تمارين محلولة بطريقة تفاعلية بالنسبة لسلك الابتدائي لمادة الفرنسية conjugaison des verbes premier et deuxième groupe au présent indicatif. إذن لنبدأ التمارين. إذن السؤال الأول relier correctement assez بسهم. إذن عندنا كما كتشوفوا je, tu, il, elle, nous, vous, il, elle. إذن هادو سوسون دي برونون. وعندنا في الجهة الموالية الفيرب مصرف trouvant, trouver, trouve, trouve, trouve. إذن هادا verbe trouver. إذن كي سالي بR في الأخر يعني verbe de premier groupe. بالنسبة الverbe de premier groupe في التصرف ديالو في conjugaison ديالو سهلة. كنحيد هاديك ER في الأخر وكنزيد لي terminaison على حساب البرونون. إذن غنتعرفوا عليهم في هذا التمرين. عندنا جو وعندنا إيل و إل في تيرمينيزون ديالو في الأخر كنحيد أو إر وكنعمل أو. إذن عند هنايا نعملو تخوف. في تو كنزول أو إر كنحيد أو إر وكنعمل أو إس على فان. إذن كنقولو تو تخوف. إذن بالنسبة لنو كنزول أو إر يعني كنحيد أو إر وكنعمل كنزيد أو إن إس يعني تيرمينيزون باش كيسالي الفيرب في التصرف ديالو. إذن كنقول نو تخوفون. فو كنحيد أو إر وكنعمل أو زد. إذن غنقولو vous trouvez. وعندنا il ou elle avec s كنحيد er وكنعمل ent في الاخر. اذا كنقولوا il trouve. اذا عندنا je trouve, tu trouves, il ou elle trouve, nous trouvons, vous trouvez, il ou elle trouve. اذا سالينا هذا السؤال validé. اذا c'est correct. نستمر. عمشو سؤال آخر. كلاسي لي فيرب كونجيغي او باني كونفونابل. عندنا باني وحده فيها فيرب برومي غوب او باني اخرى فيها فيرب دوزيام غوب. فيرب برومي غوب هما اللي كيساليو او ار في الاخر. فيرب دوزيام غوب هما اللي كيساليو اي ار. اذا غنحاولوا نوضعوا كل فيرب كونجيغي مصرف في الباني المناسبه. عندنا جو مونج. اذا جو مونج فيرب مونجي اللي كيساليو او ار. اذا هو فيرب دو برومي غوب. عمشو tu réfléchis. Idan tu réfléchis, idan verbe réfléchir qui s'alib ir, idan huwa verbe de deuxième groupe. Très bien. Idan nadou fi le panier tania. Idan verbe de deuxième groupe. Amchiou il aboutit. Idan il aboutit, c'est verbe aboutir li qui s'alib ir fi l'akhar, idan huwa verbe de deuxième groupe. Idan nadou fi le panier dial deuxième groupe. Amchiou vous trouvez. Trouvez c'est verbe trouver, li qui salib er flakhar, idan huwa verbe de premier groupe. Très bien. Et l'applaudisse, c'est verbe applaudir. Applaudir, c'est verbe qui salib ir, idan huwa verbe de deuxième groupe. Idan nwadou fi le panier dial deuxième groupe. Très bien. Très bien, vous lavez. Vous lavez, lavez, c'est er flakhar, yani verbe de premier groupe. Idan nwadou fi le panier dial premier groupe. Très bien. Tu racontes. Tu racontes, c'est verbe raconter. Idan raconter qui salib er, idan verbe de premier groupe. Très bien. Nous nourrissons. Nous nourrissons, c'est verbe nourrir. Idan hada verbe ir flakhar, idan verbe de deuxième groupe. Idan nwadou fi le panier dial deuxième groupe. Très bien. Elle chante. Elle chante, c'est verbe chanter. Et d'un verbe chanter qui s'alib er et d'un verbe de premier groupe. Très bien. Vous aimez. Et d'un vous aimez, c'est verbe aimer qui s'alib er et d'un verbe de premier groupe. Et d'un autre ouf le panier dit le verbe de premier groupe. Très bien. Salina, n'aimlo valider. Et d'un sahih, sanas samer fi tamrin al mouali. Et d'un bidisbal tamrin al mouali, relier correctement. Même anaha, assez bisam. Je, tu, il, nous, vous, il ou elle avec s. Et dans l'année, ce sont les pronoms. Fijal mouali, un verbe msarraf, les huwa réfléchissent, réfléchis, réfléchissant, réfléchis, réfléchissez. Et dans l'année, c'est quel verbe? Verbe réfléchir, qui salib ir, et dans verbe de deuxième groupe. Mais c'est le verbe deuxième groupe, ça ouf tassarraf djel ou sahel. Et dans l'année, ir, ir, kenazoula. كنحيدها وكنزيد لي تيرمينيزون يعني باش كيسالي الفيرب في الاخر اللي غنشوفوها في هذا التمرين. اذا بالنسبه لجو و تو كنزول اي ار وكنعمل في التيرمينيزون ريفليشي اي اس على فان. اذا جو و تو نفس الحاجه جو ريفليشي تو ريفليشي. عندنا في ايل و ال كنحيد اي ار وكنعمل في التيرمينيزون اي تي. اذا كنقولوا ال ريفليشي. في نو شنو كنعملوا؟ كنزول اي ار وكنعملوا ils sont في الاخر. اذا كنقولوا نو ريفليشيسون. فو كنحيد اي ار وكنعملوا اي سي. اذا كنقولوا فو ريفليشيسي.
في إيل و إل أفك إس كنحيد إي إر كنحيد إي إر وكنعمل إي S يعني I 2 S E N T وكتولي il réfléchit. اذا في التيرمينيزون ديال verb de deuxième groupe في جو تي كنعمل اي اس في الاخر في ايل و ال كنعمل اي تي في نو كنعمل اي سون فو كنعمل اي سي وفي ايل و ال كنعمل اي س يعني I 2 S E N T. اذا كنقولوا جو ريفليشي تو ريفليشي ايل و ال ريفليشي نو ريفليشيسون فو ريفليشيسي ايل و ال ريفليشيس تري بيان فاليدي سان سامر صحيحة. إذن continue سنستمر ونرى تمرين آخر. Place les pronoms dans la case convenable. إذن هنايا عندنا الفيرب مصرف وعنحاولوا نوضعوا كل برونون جو ولا تي ولا إيل ولا نو في المكان أو الإطار المناسب. إذن هنا كنشوفوا الفيرب كيفاش كيتصرف. هنا عندنا فيرب برومي جوب ولا دوزيام جوب وكنحاولوا ننزل برونون في الإطار المناسب ديالو. إذا اللي نبدأ عندنا adopt un enfant. إذا adopt un enfant كيما كتشوفوا سي فيرب adopter. adopter كي سالب ER في الأخر فيرب دو بروميي جوب. إذا ف adopt عند ES في الأخر إذا غنعملو tu. إذا كنقولو tu adopt un enfant. تري بيان. نمشو الجملة الثانية choisissez le chocolat. إذا عندنا مثلا لو فيرب choisir سي choisir سي كي سالب ER. إذا هو فيرب دو deuxième groupe. إذن كيما verb de deuxième groupe اللي كيسالي بي سي هي فو. إذن هنا نوضعو فو وغنقولو فو شوازيسي لو شوكولا. إذن هنايا غنمشيو الجملة التالتة إيمو لو شوكولا. هذا verb إيمي. إيمي كيسالي بي إر. إذن كيسالي بي إر سا فو دير verb de premier groupe. وفي أو إن إس سا فو دير سي كيل برونون سي نو. إذن نقولو نوز إيمو لو شوكولا. تري بيان. نمشيو الجملة الرابعة عندنا افيك سو نوفو ريجيم يعني بدل ريجيم جديد يعني عنضعف بوكو il mincit beaucoup. اذا هنايا عندنا اي تي في الاخر هذا فيرب مانسير سي فيرب دو دوزيام جوب كي سالب اي ار. اذا اي تي سا فو دير il. اذا هنا نوضعو il يعني برونون il في تيرمينيزون ديال if فيرب دوزيام جوب كنساليو ب اي تي مانسير il mincit beaucoup. اذا غنعملو il. اذا tu adoptes un enfant vous choisissez le chocolat nous aimons le chocolat avec ce nouveau régime il mincit beaucoup. اذا validé c'est correct جواب صحيح. إذن 10 على 10 فيليستاسيون تهانينا. إذن تنتوما بغيتو تخدموا طريقة تفاعلية وتخدموا التمارين باش تستافدوا يعني بهذه الطريقة التفاعلية اللي ولات جديدة يعني ممكن تخدموا يعني بهذا التطبيق التفاعلي اللي هو من تصميم قناة تعلم مع آدم وإياد. بغيتو نخلي لكم التطبيق التفاعلي ف يعني كحاولوا تكتبوا لي في التعليقات ووصلوا بزاف لايكات جام جام. إذن نتمنى نكون فدتكم بهذا الفيديو. شكرا وإلى اللقاء.